پیراهن سفید پوشیده نتیجه نداده است. خسرو علامов یکی از پهلوان است که قهرمان تاجیکستان را گشتن سامبو را با نشان طلا و جودو را در جام پرزیدنت جمهوری تاجیکستان مقام سوم را کسب کرده بود. در وزن تا 73 کیلو هم گشتین میگرفت. خب دوباره کومیکاتا آستین هم یکدیگر داشته. رسول برای گذاشتن با اصول کمی توقف میکند و دوباره مرکز خسرو علامов را شاید اولین شیدو برای گوشت هر دو را شیدو برای گوشتی نگرفتن. کومیکاتا توقف کردن برای هر دو پهلوان اولین شیدو را نشان داده است. علامов یک اصول اوچیمات بسیار هم خوب دارد که در حالت خوب داشتن او را به کار میبرد. اما رسول سعیدов پهلوان خیلی جدید گوشتن جدو است. حالا دوباره در کومیکاتا علامov دست را میکند. همین حالت سیاناگه به قول دیگر سر کتف را خواست لحظه به کار برد. علامov بسیار چست و چالاک گوشتین میگرفت. دوباره برای خسرو سلام میکنند مخلصان تا همون سر کتف را به کار برد. نه فعال این پهلوانی پیراهن کبود پوشیده با جداچی کبود گوشتین گرفتن. علامov است جایدادار مسابقه های بین المللی گوشتن سامبو و گوشتن جدو است. مخصوصا در جمهوری قزاقستان و جمهوری ازبکستان گوشتین گرفته است. دوباره برای رسول سعیدов و رقیبی همچنین برای گوشتین نگرفتن. دو شیدو در 2 دقیقه برای هر دو پهلوان نشان دادند. اینجا علامov گریبان رقیب را پیدا کردنی است. رسول سعیدov فلک او را احساس کرده است. رسول سعیدov یکی از پهلوانان است که در مسابقه جمهوری گوشتن جدو نشان طلا را به دست آورده. بسیار چست و چالاک هم میگیرد. نه هنوز هم به قول دیگر اوچیماتا از جانب علامov خسرو اجرا نگردیده است. شاید لحظه های خوب را پیدا کردن است. حالا گریبان میگیرد شاید هجوم هم کند. اکنون اوچیماتا را نتوانست. اینجا یک حرکتی بسیار هم جذاب بود و برای رسول سعیدов حالا شیدوی نوبتی از احتمال دور نیست. اگر رفت و دوباره از کومیکاتا دست کشد. اوه رسول سعیدov اکنون امکانیت هم پیدا کرد اما باز هم امکانیت رو از دست میدهد. از فاصله دورتر برای علامov ببینید حالا سر کتف اوچیماتا یک لحظه دیگر بود. نه اینجا حالا حالتی تکرار هم برای ما اگر در اینجا پاش کنند شاید حالا شیم وضع ادامه داره در اینجا. نه انا اینجا حالتی تکرار چگونه وضع ری کمی توقف میشد. دوباره خب کومیکاتا مبارزه آغاز می‌یابد. علامov چند ثانیه دیگر را می‌خواهد. کار با گلدنسکو رسیدنش از احتمال دور نیست چون که چند ثانیه انگشت شمار باقی مانده است و حالا دوباره دستو پنجه می‌کند. خب گلدنسکو اکنون خواهش میکنم تعجیلا همون پرتفت رو برای ما نمایش میدادن که چگونه بود تو تماشابینان نیست ببینند که علامov دیروز در حالتهای تکرار نمایش دادن بسیار هم فعال بودیم. امروز من فکرم حالتی شاید فرصت نشود. خب دوباره اکنون مبارزه برای نشستن سیاناگه برای خسرو علامov صدا میکنند مردم تو نشینه سر کتف گیرد. نه ماته باشید و این دو تعدیل برای علامov از منطقه زرد برآمدن برای نمیشود بود چون شکل گوشتین گرفتن
علامов عجبه расул saidov ham паҳлавони таҷрибадор аст. аллакай аламовро дарк кардааст. самти рост як навбат рақибро ба ҳарос овард. расул саидов на хуб шуд, чунки баромадан аз татами шидо буд барои на тамоме наге барои хусрав аламов муяссар нагардид. вазн зиёдтар буд. дар 81 кило ин усул кам ба кор меравад. тамоме наге тариқи пой ҳаво додани рақиб ба болои худ. расул нафаси озод мебарорад. агар чунин шакл гӯштин идома гирад шидои навбатӣ, метавонад яке аз ин ҷуфтро аз идомаи рақобат аниқтараш аз медали биринҷӣ маҳрум созад. вазни то 81 кило мубориза барои ба даст овардан. сионаге намешавад. барои чӣ? аламов суръатро аз даст медиҳад. аламов аз сулолаи паҳлавони аламовҳо, шаҳри ваҳдат. ҳоло худро озод мегирад аламов. расул саидов офарин. бовар кунед, расул ҳам ҳеҷ камӣ аз аламов надорад. дар қапидани кумиката на ангушт намедозад. ҳоло барои расул хитоб мекунад. расул акнун аз маркази майдон хусравро аз маркази майдон бароварданӣ мешавад. анакнун аламов бошад. гиребони рост дошт. на ҳанӯз ҳам кумиката нодуруст гирифта мешавад. ҳоло матъ нашудааст. идома меёбад рақобат ва аламов ҳуҷум мекунад. на як маротибаи дигар расул саидов. бубинед боз дубора кӯшишҳои бенатиҷа ва пайҳам ҳаракатҳо аз ҷониби хусрав аламов, довари марказ. ман боварӣ дорам ки доварон рафта доварон холис мешаванд дар мо. бисёр ҳам бетараф ҳастанд. ягон ҷо ҳоло дасту чангол аро барои якдигар истоданд. каме таваққуф мешавад. аламов гиребони рост ва дасти чапи рақибро медорад. расул саидов низ ба ҳамин шакл ҳаракатҳои ҳарду ҷониб. нишон додан. на кумикатаб чунин шакл давом кардан шидо аст. бубинед чусту чолоки ва як навбати дигар сари китф мекунад. сионаге эпон сионаге иҷро намешавад, аммо фаъолӣ хусрав аламовро нишон медиҳад. ҳоло довари марказ қарори ниҳои худро мебарорад. дар ҳолати шидои навбати барои расул саидов пас тарки майдон аст. на аҷме ё шидо аҷме навбати дигар бояд бори дигар кӯшиш кардан. ин навбат расул саидов хусрав аламов бо менишинад, аммо ин навбат на аҷме. бибинед дасти рост, дасти чап, пайҳам рафтан. аламов на тамоме наге намешавад. дар ҳолати шима вазе барои ин паҳлавонон муяссар намешавад. аҷме хастагӣ расул саидов
расул ҳам ҳарчанд қадди пасттар дошта бошад, аммо баъзан ҳуҷумҳои бардоруқ аз ҷониби паҳлавонон ҳам иҷро мешаванд. баъзан ҳолатҳо ҳудуди 9 дақиқа мубориза аст барои ба даст овардани нишони биринҷӣ. аламов як навбати дигар бубинед ҳаракат мекунад, бисёр ҳам ҷаззоб. акнун ин навбат фикр мекунам барои шидо ҳоло мухлисон ҳам тақозо доранд. дубора аслан доварон мехоҳанд ки усул иҷро шавад, шидо мешавад. шидо аст ҳолатҳое ки шидо нишон медиҳанд, аммо ба қадри имкон бояд усул анҷом шавад. аммо баъзан ҳолат дар ҳоле ки рақиб агар гӯштин гирифта нахоҳад, пас шидо ҳам бояд нишон диҳад. хуб, дубора акнун расул саидов намехоҳад. бибинед ҳоло дасту панҷа мухлисон аст. 4 самт садо мекунад. ин паҳлавони ҷавон аст. расул саидов шидои навбати таҳдид ва ҳамин тариқ нишони биринҷи аввали вазни то 81 кило барои хусрав аламов дода мешавад. ба майдон даъват карда мешавад абдуҷалилзода муҳаммад, исломов амир ҳамза. анамин ҳолати такрор аст ки пайҳам чанд навбат нишон доданд барои хусрав аламов. ҷуфти ваз мешавад. дӯстони азиз, пироҳани сафед ба бар кардааст муҳаммад абдуҷалилзода. ҳолати такрор ҳам шидоро нишон доданд. акнун ҷуфти ваз шуд. паҳлавони пироҳани сафед пӯшида ин муҳаммадҷон абдулҷалилзода аст. яке аз паҳлавоноneст ки навҷавон аст, миёни калонсолон авгуштин мегирад. бар муқобили ӯ исломов мебарояд. паҳлавони шаҳри ҳисор пироҳани кабуд ба бар кардааст ва муҳаммаде ки миёни наврасон дар мусобиқаи байналмилалӣ қазоқистон нишони тилук ба даст оварда буд ва дар қаҳрамонии ҷаҳони соли 2019 куштини ҷудо бо ҳайати тими тоҷикистон барои гирифтанд. шидои аввал барои муҳаммад ғайри қоида доштанд. дубора сари китф як вазариро кор мекунад. ин паҳлавони навҷавон на дар ҳолати дошта наметавонад, чун пойро додааст. пойро бояд сараввал барорад ва баъдан мате шуд. баъди вухӯрӣ тайёрӣ бинад расул сайдмухтор, раҷабу камро. сиёнаге аз ҷониби ин паҳлавони навҷавон хуб иҷро шуд. ҳарчанд сурат он қадар баланд набуд, аммо хуб буд. ҳоло акнун исломов паҳлавони шаҳри ҳисор дубора барои сарекиф кардан. сиёнаге барои ҳолати буғӣ кардан шимеваза тариқи бубинед дар инҷо ҳолати агар фикрам каме агар ҳолати буғӣ кардан ҳам ба шакли дуруст бошад ва довар ҳама вақт эътибор диҳад, ин ҳолат метавонад ки паҳлавонро лад бардорад, дар ҳолати ногувор ҳам биёрад. ин паҳлавон исломов аст таҳти роҳбарӣ яке аз мураббиёни ҷавони шаҳри ҳисор расулов.
مشق ورزی میکنه. دوباره حجمه یک وزر عبدالجلیل زاده رو با پیش میبرد. این پهلوان جوان است، حالا خیلی جوان است محمد جون. با این خاطر باید اعتبار داد. ببینید حالتی داشتن یک وزر دیگر پان. آفرین. اکنون نشان دوم صاحب خود را پیدا کرد. محمد جان عبدالجلیل زاده، پهلوان جوان که حدود یا 16 یا 17 سال عمر دارد. این پهلوانی که میان نورسان و نوجوانان گشتین میگرفت، توانست که دوباره میان کلانسالان اولین قدم های پرقوت خود را میان گشتینگیران بزرگسالان نشان دهد. نشان برنجی فکر میکنم برای محمد جان از نشان طلا هم گوار است، چون که میان کلانسالان در این سن و سال گشتین گرفتن این قهرمانی است. دوباره حالت تکرار را میبینیم. سیانگ بسیار هم خوب. این اولین پرتافت محمد جان بود. حالت دوم هم بسیار هم کوشش و حرکت بود. این حالت از جانب رقیبی برای توپ دادن شکلی اکنون دوباره ببینید چگونه بود. خیلی جالب و جذاب بود و الکی 2000 تبدیل یافت به این پان. حالا سیمای دو پهلوان نامدار که هر دو هم در گشتن جدا، هم در گشتن سامبو و هم در گشتن میلی گرفتند. دوباره از حالتهای زیبای رقابت این پهلوانان منظور ما میگرداند، مخصوصا سعید مختار رسولوف را پرتافتش را ما دیدیم با رقیبان و همچنین امروز رجب با میدان دعوت کرده می شود رسولوف سعید مختار رجب همراه وزن 81 کیلو وحوری فینالی. این همراز رجب فست این باشد سعید مختار رسولوف است. دو پهلوان. سعید مختار رسولوف سال 2016 هم در چمپیونات جمهوری تاجیکستان در نماد گشتن جدا عنوان قهرمان وزن تا 73 کیلو بود. حالا وزن رو عوض کرده است، وزن تا 81 کیلو رفته است. امروز رجبوف جایزه‌دار مسابقات بین المللی گشتن جدا گشتن سامبو است و به حیث داور ناصر جوان، داوری که در مسابقه های جمهوریوی درجه جمهوریوی را دارد. اردو ناصر اکنون دعوت میکند به مرکز تاتامی و نبرد آغاز می شود. سر تعظیم فرود میارند برای احترام از قدردانی یکدیگر و آغاز می شود نبرد. ببینید امروز رجبوف کمربندی بسیار هم فعال است، در حال کمر رقیب را پیدا کردنی بود. سعید مختار تجربه غنی گشتن جدا دارد. امروز رجبوف در سامبو بیشتر درخشیده است. کومیکاتا، رسولوف، رجبوف وزن 66 کیلو امروز تیار شود برای آبی پیدا کردن با نوان دخترها 63 کیلو مومینو و اهلیه دوباره اودینه و مولوده باز سعید مختار اکنون برای آستین و گریبان بسیار هم قوی داشته است. امروز رجبوف کمی کنار برود از این حالت. امروز رجبوف از منطقه زرد بیرون می شود. بر آمدن از منطقه زرد حالا برای کمک داور مرکز سعید سعیدوف نزدیک می شود. شاید برای پاک کردن تاتامی باشد
یا برای درست کردن تتمی است. حالت تکرار اگر باشد از همون کمیکت اول داشتن این پهلوانان بسیار خوب میشد. خب سعید مختار رسولوف روی نوار است این پهلوانی که چون ابراز کردیم. از اولین نبرد ببینین همراز رجبوف در حال برای هجوم گذاشت از اول و بعداً سعید مختار رسولوف بسیار خوب دفاع کرد از این حالات. بعداً همراز رجبوف از منطقه زرد بیرون شد. اکنون دوباره رقابت آغاز شد. رسولوف امروز رجبوف بسیار شتاب دارد. کمیکت هم میکند سعید مختار رسولوف. امروز رجبوف باشد در حال است گریبان بالا داشته است. رسولوف خود را کنار میبرد. حالا اکنون امروز رجبوف برای گذاشتن اصول. اوه این حالت بسیار هم خطرناک دست رو رها کردن و امروز رجبوف بسیار امروز رجبوف تحت روبروی تولیبوف مشق ورزی کرده است. دوباره از کمر میدورد. حالتی اسای کامی اکنون اشتباه. حالتی اسای کامی 20 ثانیه لازم است در اینجا تا اینکه رسول مختار مبارزه را به سود خویش انجام دهد. یک وزاری اشتباه خود همراز رجبوف بجا حرکت میکنه. سعید مختار رسولوف دیگر چنگال خود را نمیکنه. این پون است نشان طلا برای سعید مختار رسولوف. اشتباهی همراز رجبوف دیدید بعضا حالت شتابکاری هم به کار نمی رود. شتاب کردن قدر خوبی ندارد. همراز رجبوف شتاب کرد برای کمر داشتن. غالبیت بر رسولوف سعید مختار رسولوف دانشجوی دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سعید مومن رحیموف است. این پهلوان وزن تا 81 کیلو. حالت تکرار رو میبینیم. ببینید چگونه اشتباه بود از جانب امروز رجبوف در حال به سمت سعید مختار رسولوف مبارزه برد و سعید مختار از همین لحظه استفاده برده او را زیر چنگال گرفت. 20 ثانیه پس غالبیت کامل را برای نشان دادن. در وزن تا 81 کیلو نشان طلا به گردن آویزان میکند سعید مختار رسولوف. امروز رجبوف در مقام دوم قرار میگیرد. دوستان عزیز این امید و آرزوی میلیون ها مردم است. یعنی بانوان در میدان برآمدن این علاقه شجاعی و قهرمانی مردم ما را نشان میدهد. امروز بانوان تاجیک نیز آماده هستند که در میدان دلاوری مبارزه برند و از همین جا قدم های نخست خود را برای گشتن جدا نشان دهند. اهلیه پیراهن سفید کبود بر کرده است و بر مقابل مولوده یکی از بانوان است که در گشتن ملی تاجیکی در منطقه های گوناگون گشتین میگرفت. پیراهن سفید بر کرده است. اهلیه در مسابقه جام آسیا جایزه دار است میان بانوان، میان نوجوانان، بانوان نوجوان. حالا دوباره کمیکت این پهلوانان و تلاش این پهلوانان. اینجا مولوده اهلیه حالا از حالت دورتر ببینه سر کتف
سیاناگه برای اهلیه میسر نمیگردد. مولوده آدینایوا قدی بلند دارد در وزن تو 63 کیلو. سیاناگه اهلیه آفرین خوب کار کرد. اهلیه جایزه‌دار آسیایی بانوان است. این بانو تکیه به تجربه خود و نشان طلای بانوان را با همین هنر زیبا خود را نشان ببینید حالت تکرار را چگونه سیاناگه زیبا از جانب اهلیه نمایش داده شد. در اینجا دوستان عزیز در قسمت فینالی روز دوم پهلوانان نامدار چهره‌های شناخته و همچنین شخصان مشهور و معروف گشتنی ملی گشتنی جدا حضور دارند. بهروز پهلوان سوگدی از پیراهن سفید به بر کرده است. گل محمدزاده بهروز بر مقابل سرداروف شرافگان مبارزه میبرد. شرافگان بهروز گل محمدزاده در حال برای هجوم کردن و زاره تحت روبری فریدون استوپیروف تمرین میکند. این پهلوان قد بلند سوگدی دوباره دست و پنجه حرکت های جذاب هنری شایسته. بهروز گل محمدزاده شرافگان باشد فاصله میگیرد دور. باز شرافگان هم دور میرود و برای شرافگان سرداروف میسر نگردیده است. شرافگان سرداروف تحت روبری طالبوف حالامت مشق ورزی میکنند. حالا حرکت های پهلوان پیراهن کمود پوشیده سوگدی نسبت به شرافگان سرداروف زیادتر است. شاید یا قط یا از صدا از مخلصی تالار معلوم است که کی گوشتنی خوب میگیرد و کی گوشتنی زیبا را نشان میدهد. حالا بهروز برای به کردن کار خویش یک امتیاز برای سرداروف قد بلند خوب دارد. برآمدن شدوی اول برای گل محمدزاده. سرداروف شرافگان از معلم طالبوف آموخته است اصولهای خوب. نه برای
یک نوبت دیگر نکرد در حالت شیمه وضع اینقدر امتیاز نداد. پرتری است و داور مرکز هر دو رو بار میخزاند و میفهماند. کمی قد پست پهلوان سوختی برای گشتین گرفتن با شرفگان سرداروف مشکلی آورده است برای اون. میکته سرداروف بسیار هم جذاب است. فارن سرداروف حالت تکرار در حال حالت تکرار رو نشون میدادن خوب میشد. همین نه اینجا با فکرم وزاره بگذار در حالت تکرار ما ببینیم و معلوم شود. نه این بعدا ایپون نشون میده. خب این پرتافتی پون جنباز شد و همین طریق پهلوان ولایت سوخت با نشان برنجی در وزن تون 90 کیلو قدردانی میشه. خدا فریدون استوپیروف خیر شد از این. ببینید حالت تکرار هم شجاعی پهلوان سوختی کار کرد، کمر داشت، برعکس اصول عمل کرد و پیروز شد. جفتی نوبتی برای به دست آوردن نشان دوم برنجی وزن تا 90 کیلو. پیراهن سفید رحیموف اسرائیل، شاگرد رزق‌الدین رجبوف، آریپوف موین، شرعلی بازاروف. مبارزه برای به دست آوردن نشان دوم برنجی وزن تا 90 کیلو. اولین شیدون رو برای موین آریپوف نشان دادن و موین هم اعتراض هم کرد. برای چی بود؟ انکرون داور عاجلا به هر دو پهلوان برای غیر قاعده داشتن از کشتن جدا شیدو نشان داد. باید اصلاح از همین جو شود، چون که فردا در مسابقات جهانی دیگر اصلاح جای اصلاح نیست، در آنجا گشتین باید گرفت. بگذار قهر غضب باشد و در همین جا باشد تا اینکه پهلوانان ما دیگر برای اشتباه کردن غیر قاعده حتی در کمیکات به اشتباه را ندهند. خب موین آریپوف دست چپ و گریبان راست را داشته است. رقیب در یک حالت بسیار کم شانسی قرار دارد. اما کار نمیکند. حالت کمر داشتن، بسیار حالت خطر. انکرون اشتباه کردم. آفرین. اسرائیل رقیب خود را با تخت پشت دیگر فقط حکومت باید برالو اجرا می شد، اما برعکس او که بسیار هم خطرناک و جذاب است. همین اصول رو اگر ما در حالت تکرار ببینیم، من باوری دارم که مردم هم لذت میبرد از چنین حالت. ببینید خیلی حکومت هم میخواست و برعکس او بود که از بلندی تخمینا 1.5 متر به زمین افتیدن این بسیار هم خطر است.
اکنون فرصتی آن فرا رسیده است دوستان عزیز که قسمت فینالی وزن تن 90 کیلو را ببینیم. صبرالله حکمت‌الله پهلوان پیراهن سفید پوشیده بر مقابل کامران کارلیکوف پیراهن کبود پوشیده مبارزه میبرد. این دو پهلوانی که در چمپیونات جمهوری تاجیکستان بین هم مبارزه برده بودند. صبرالله از روی فیزیکا بسیار پرقوت است، اما کامران کارلیکوف تجربه غنی گوشتنی جودو دارد. انگشت انداختن داخل آستین این غیر قاعده است که کامران کارلیکوف تکیه به گوشتنی سامبو میکند، چون که در گوشتنی سامبو بارها برآمد کرده است و در گوشتنی جودو همین آخر سال 2020 در قسمت فینالی هم برآمده بود. اوچیماتا از جانب صبرالله کامران کارلیکوف بر عکس اصولی او بود. شیمه و از حالت الله دادنی باقی کردند. در اینجا مخلصان از هر منطقه جمهوری تاجیکستان حضور دارند، مخصوصا مخلصان از ناحیه یامان رو برای ما نشستند. صبرالله حالا دست چپ با کامران کارلیکوف ببینید کارلیکوف دوباره برای نه حالت سیانگه برای صبرالله حکمت‌الله میسر نمی شود. کامران کارلیکوف تجربه غنی گوشتنی جودو دارد، گوشتنی سامبو را دارد، هم گوشتنی ملی تاجیکی در ناحیه یامان مخصوصا سلاله کارلیکوف بسیار هم مشهور در گوشتنی ملی تاجیکی پهلوانی است. صبرالله کومیکاتا کمی درست گرفت و رها کرد. آن دوباره اکنون برای کومیکاتا خوب داشتن این پهلوانان کارلیکوف هجوم میکند و صبرالله از اون فضایی که آمد دوباره هراس دارد، چون که اشتباهی بود. خود او میخواست که اوچیماتا بکر برد، اما خود زیر اصول خود لحظه قرار گرفته بود. توقف داور رو مجبور میکند که چی دانشون دید. بله اکنون برای کارلیکوف دوشیدو تهدید برای باخت است. با این خاطر باید حرکت های بیشتر از جانب کارلیکوف باشد. اکنون هجوم میکند. صبرالله منتظر است. کارلیکوف آستین داشته است و ببینید اوچیماتا نمی شود. نفسی آزادی هر دو پهلوانی تا 90 کیلو. کارلیکوف دست چپ دست راست باز هم در قپیدن کومیکاتا همانو توقف دارد. حالا کارلیکوف خوب داشته است، اما صبرالله هجوم میکند. نه ایستاد. اگر ایستاد پس شیدوی نوبتی برای وقت. حالا فرصت است، باید اصول رو نشان داد. در حالت شیمه وضع آبه میگیرد، نمی شود. بیکوف دواری درجه جمهوریوی حالا
ишора дорад то ин ки камарбанд ислоҳ кунанд паҳлавонон. ҳудуди ним дақиқаи дигар дар вақти асосӣ онҳо даст ба чангол мегирад. бубинед ҳоло боз ҳолати ҳамон пештара ҳолати наздик овардан таваққуф мешавад. карликов барои Сабрулло лозим аст ки сабр накунад, баръакс ҳуҷум кунад, чунки дигар вақт кор ба голдонско мегузарад. дар чеҳраи ин ду паҳлавон аллакай хастагӣ эҳсос мешавад. ҳудуди 4 дақиқа миёни паҳлавонони 90 килоа гӯштин гирифтан дар асл хастагӣ меорад. онҳо вазни зиёд доранд. барои аз худ кардан бояд бештар ҳаракат кард. Сабрулло гиребони чап коммуникаторро раҳо мекунад ва Комрон Карликов аммо дастро нақабидааст. бубинед Сабрулло мехоҳад ки учи матана ҳоло мате нашудааст. як шидои дигар Комрон Карликов агар бо чунин шакл гӯштин гирад пас Карликов тарки майдон хоҳад кард. бархезад ва бояд муборизаро қавӣ идома диҳад. махсусан барои Комрон Карликов дигар камфоолӣ ин таҳдид барои бохт аст. Сабрулло Карликов саракет на ҳолати чӣ мевазане паҳлавонони мо дигар мухлисонро бояд мухлисонро гӯш кардан фақат ҳаракат кард. ҳар як мухлис ақидаи худро дорад, аммо дар маркази майдон бояд паҳлавон фақат худ ва рақибро бинад. ва доварро учиматаи хатарнок барои Комрон Карликов. на шимеваза надоранд онҳо, фақат онҳо вақт пушти сар мекунанд. на ҳаракатҳои бардуруғ аз ҷониби Карликов бояд ин хел мубориза набарад. ҳоло Сабрулло шидои сеюм барои Карликов ва нишони тилои вазни 90 кило барои Сабрулло Ҳикматуллоев нишон дода мешавад. ва дар мақоми дуюм Комрон Карликов даст мебардорад. ҳолати такрор Карликов бисёр ҳамин ҳолат бисёр аҷиб буд. бубинед дар ин ҷо ҳаракатҳо аз ҷониби Карликов камтар буд.
که ما بانوان رو در چنین مسابقات سطحی جمهوریوی میبینیم. انکترش پخش رقابت بانوان در تلویزیون ورزش این صحیفه رنگین است، مخصوصا بانوانی که امروز در نبرد بهره به دست آوردن مدال طلا تلاش میکنند. در اینجا ببینید سیانگی پون شاهده قلندر و حالا فرصت برای معرفی نشد که رقیب را این شاهده که جایزه دار چمپیونات آسیا و بانوی که در یک فرصت کوتاه‌ترین با پیروزی جانباز کرد. امروز ما بارها از نبرد پهلوانان مردم گفتیم حالت تکرار رو ببینید چگونه زیبا و شجاع، یعنی امروز بانوان تاجیک نیز قادر هستند که در مقیاس جهان حتی آنها را نمایی کنند و نام و شهرت تاجیکان را بلند بردارند. برای مخلصی امروز حتی نورسان در مسابقه جمهوریوی جمع آمدن. هر یک نورس شاهده قلنده رو میبینیم در نور. در اینجا هنر خوب نشان داد در پهلوی اهلیه نیز یکی از جایزه دار آسیا است. همچنین دیگر مخلصان گشتنی جدا حضور دارند، مخلصانی که در مسابقه های بین المللی در اینجا حتی از ولایت سوخت یکی از برادرزادگانی که همراه کامرانشو است. دوستان عزیز، اکنون مبارزه پهلوانان تا 100 کیلو برای به دست آوردن نشان برنجی اول رجب علی قربانوف پهلوان پیراهن سفید پوشیده بر مقابل امام رضا انورزاده مبارزه میبرد. بهره به دست آوردن نشان برنجی وزن تا 100 کیلو امام رضا است. امام رضا هم میآید برای نبرد و الکی رجب علی قربانوف در مرکز میدان منتظر است رقیب را و حالا امام رضا میبراید. با عباس مربی جدید امام رضا مبارزه برای به دست آوردن نشان برنجی وزن تا 100 کیلو. رجب علی قد پستر دارد، امام رضا از پشت پای لحظه و پشت رقیب را هوا دادنی بود. قد بلنده پهلوان پیراهن کبود پوشیده است کان گرد. ببینید حالا حتی رجب علی قربانوف نیست برای آلتش میوازه طریق گریبان رجب علی قربانوف از روی قد و بست نسبت به امام رضا انورزاده پستر می‌ایستد. امام رضا را هجوم میکند و رقیب به شکم به زمین میرود. عباس مربی برای امام رضا مصلحت میدهد. کمیکت مستحکم حالا از مرکزی میدان برآمدن برای
раҷабали қурбонов барои шудои аввал нишон додан қабул дорад. маротибаи дигар кумиката таваққуф аст. мубинати оло як навбати дигар ҳуҷум. бенатиҷа аст. чиро мунтазир аст Эмомризо? бояд ҳуҷум кард. анакнун дар ғазаб омад. бисёр ҳам хуб. кумикатаи хуб барои Эмомризо. Анварзода муяссар гаштааст. ҳоло ду шидо барои раҷабали қурбонов нишон доданд. аз рӯи физика Эмомризо пурқувват аст, аммо бояд дар кумикат ҳам доштан, дар техникаи ё усули хубро нишон додан ӯ ҳам иҷро кунад. хуб медорад, аммо ҳаракат нест. очи марта як маротибаи дигар. ҳоло ҳаракатҳои ҷониба ҷаззоб аз ҳарду ҷониб. дубора се шидо. ҳамин тариқ раҷабали қурбоновро шикаст ва Эмомризои Анварзода мақоми сеюмро дар вазни то 100 кило соҳиб мешавад. баръакси ҳол дар инҷо
لحظه کامرانشاه اوستاپریان برای نوار بود. اکنون جفت دویمی تا 100 کیلو برای به دست آوردن نشان برنجی دویم مبارزه میبرند. پیراهن سفید به بر کرده است آیت الله قمر، استاد ورزش. هرچند ما آیت الله رو در گشتین های ملی بسیار دیدگیم و این پهلوان پیراهن سفید پوشیده بر مقابل رقیب خویش سعید ابراز اکراموف پهلوان سوختی مبارزه میبرد. پهلوان ولایت سوخت تحت رهبری فریدون اوستاپیروف مشق ورزی میکند و حالا داشتن شکل نادرست برای او اولین شدو نشان میدهد. دوباره مرکز آیت الله قمر کمیکات میکند. سعید ابراز اکراموف باشد کنار برود. در حالت کمیکات هر دو هم قدر فعال نیستند. سعید ابراز قوه نمیرسد برای تمام نگه. ابوبکر یعقوبی، رحمان منصور. آیت الله قمر در مسابقه های همین اصول دوست داشته آیت الله قمر است. اگر همین اصول آیت بسیار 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 خوب هنر نمایی میکند. حالا شیدای دویم برای آیت الله قمر نشان داد. داور مرکز آیت فاصله را دور میگیرد. سعید ابراز اکراموف شیدا و همین طرف نشان برنجی وزن تا 100 کیلو برای سعید ابراز اکراموف پهلوان از ولایت مختار از ولایت سوم معذرت میخوام و فریدون اوستاپیروف فالا شاگرد را آغوش میگیرد. حالت تکرار را ببینید. در اینجا آیت الله قمر بسیار هم یک اصول معروف خود را دارد اما متاسفانه از اجرای اصول نآمد. به قول دیگر میگویند که نآمد. اکنون قسمت فینالی دو پهلوان امیدبخش تاجیک، دو پهلوانی که هر دو هم نوجوان اگر بگویم خطا نمیکنیم، دو پهلوانی که در مسابقه های گشتین ملی، گشتین جودو، گشتین سامبو، حتی در گشتین یونان و رومی هم گشتین میگیرند. یعنی دو چهره که نو پیدا گردیدند، دو چهره که میان بزرگسالان جدید هستند. حالت تکرار رو محمد عبدالرحمانوف همین داور ولایت سوخت رو با خاطر که به طرف داری، چون که این مسابقه جمهوری است، این پهلوانانی هستند که در آینده میتوانند که شان و شرف کشور ما رو بلند بردارند. این پهلوانان امیدبخش پیراهن سفید به بر کرده است. ابوبکر یعقوبی بر مقابل منصور رحمانوف مبارزه میبرد، با پیراهن کبود گشتین میگیرد. داور از ولایت سوخت هر دو را به طرف نظارت میبرد. اکنون بختیار طریق دستان جفت را با هم نزدیک می آورد و مبارزه را آغاز می شود. حجم منصور، ابوبکر
تلاش‌های ابوبکر رها شدن از این. حالا کمیکات از جانب ابوبکر. منصور رحمان نه حالتش میوازن میشود. ابوبکر منصور دو پهلوان نوجوانند، چهره‌های جدید گشتنی جدا هستند. مخلصان از هر دو جانب برای کمیکات اتو گرفتن، برای هم مصلحت میدهند. حالا فقط کمیکات کندن است و هجوم ابوبکر منصور دور رفته است. ابوبکر نزدیکتر بالا ببینید. کمیکات های مستقیم و قوی سر کیت نشستند برای ابوبکر اکبر. یک تحت روباری شیرعلی بزرگ و دیگر تحت روباری فاروق صوبرов تمرین میکند. دوباره کمیکات بسیار هم قوی از جانب هر دو پهلوان برای کمیکات کندن. حالا شیدو رو فقط داور حقوق دارد برای دیدن. حالا گوشتین است. بعضی از گروه ها مخلصان میخواهند که با کسی از شیدو دیان. نه اینجا حالا گوشتین برابر است. منصور رحمان ابوبکر او چی ماتا برعکسی حال بشود. یک نوبت دیگر حرکت از جانب ابوبکر بود اما بی نتیجه است. وقت حالا قسمتی است، وقتی اساسی باقی مانده است. ببینید منصور رحمان ابوبکر از سمت دیگر میگذارد. گریبان برآوردن برای منصور رحمان. اولین شیدو رو داور نشان داد. حالا دوباره اکنون هر دو هم در کمیکات مستحکم. یک نوبت دیگر حرکت از جانب منصور. ابوبکر باشد در دفاع است. یک پر قوا نمیرسد تا اینکه دست رو روان نکند. ببینید مخلصان شیرعلی بزرگ در اینجا روی نوار است. برای ابوبکر اکبر مصلحت میدهد. منصور حالا رقیب را میخواهد است مرکزی میدان بیرون کند و ابوبکر اکبر باشد در روبروی قوی ایستاده است. دو پهلوانی امید بخشند. بگذار از میان پهلوانان یگان قهرمان کردن. هر دو هم امید بخشند. هر دو خوب گوشتین میگیرن. حالا برای گوشتین نگرفتن هر دو پهلوان را شیدو دادن. اما شماره شیدوهای منصور 2 است و ابوبکر با یک شیدو. یک حالتی خیلی هم خطرناک. حالت خطرناک. دوباره دستو گریبان پهلوانان رفتن. حالت اسای کمی نمیشد در شمی واسه. مخلصان از همه جانب به خاطر این دو پهلوان امید بخش صدا بلند میکنند. منصور رحمان ابوبکر اکبر
голден скул ҳам наздик мешавад. ҳоло ипон Мансур Раҳмон дар инҷо рақибро ба тахта буш мефонад. Абубакри Акобир иштибоҳ кард ва иштибоҳро ба тахта пушт овард. Ин варзиш аст, бурду бохт ҳамин аст. Фарух Собиров лаҳзаи шот дар навор буд. ин дӯстӣ аст, бубинед, ҳоло дӯстӣ аст, ба хотире ки ҳарду ҳам онари шоиста доранд, аммо Мансур Раҳмон идоқ бахташ барор кард. ман асан барои Абубакри Акобир ва ҳам Мансур Раҳмон ду паҳлавон. бубинед иштибоҳи оҷо ва ин партофт ипон ба огузорӣ шуд. Чимат аввал буд ва баъдан пушти бой ба самти дигар бурд ва ҳамин тариқ нишони тилло барои Мансур Раҳмон. Абубакри Акобир дар мақоми дуюм қарор гирифт ва ҳамчунин дӯстони азиз вазни то 100 кило бо ҳамин набард акнун ҷамъбаст мешавад. вазни ниҳоӣ, вазни аз ҳама баланд, вазни ҷамъи 100 кило. иброҳим элмуродов пироҳани сафед дорад. иброҳим элмуродов пироҳани сафед куштин мегирад ва Муродалӣ Эмомалӣ бошад бо пироҳани кабуд дар вазни ҷамъи 100 кило барои ба даст овардани нишони биринҷӣ талош доранд. барои иброҳиме ки навакак дар мусобиқаи ҷумҳуриявии гӯштини ҷудо дар ноҳияи Ҷабор Расулов дар вазни ҷамъи 100 кило муаллифи медали тилло буд. ин паҳлавон дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ дар гӯштини ҷудо миёни наврасон ҳунарнамоӣ мекард. ҳоло аввалин шидоро барои рақиби Иброҳим Муродалӣ Эмомалӣ нишон доданд.
Tayyor bino Yashizoko Kamolov. دوباره این پهلوانان دست و چنگل ابراهیم المراد فولو برای پیدا کردن کمربند رقیب رفت و برعکس حال مرادعلی امامعلی باشد سر کتف کرد اما به نتیجه است چون که هم سرعت پس بود هم حرکتی ناقدر امید بخش بود. ابراهیم المرادوف حالا برای هجوم و گشتی نگرفتن این مرادعلی امامعلی شیدوی دویم رو برای داور مرکز نشان میدهد. یک شیدوی دیگر اصلا میان پهلوانان سنگین وزن کار با شیدو اکثرا جمع بست می شود چون که چست و چالاکی پهلوانان نزدیک به وزره مرادعلی امامعلی اما از در این کار هنوز هم نبرآمد وگرنه دو شیدو با یک وزره تکیه‌گوهی قوی میشد برای مرادعلی امامعلی. المرادوف ابراهیم حالا چست و چالو کنه یک وزری رو کار میکند. حالت اسای کامی برای پهلوانان سنگین وزن همین اسای کامی بسیار هم خوب است. باور کنید مرادعلی امامعلی هم از اسای کامی برآمدن قهرمانی است. نه اسای کامی نمیبراید 10 ثانیه دیگر و این پان است. المرادوف ابراهیم نشانی برنجی وزن جمع 100 کیلو را بگردن آمیزان میکند. جفتی دویومی وزن جمع 100 کیلو مبارزه برای به دست آوردن نشان دویمی برنجی دویم. فیضعلی یخشبکوف پهلوان پیراهن سفید پوشیده بر مقابل رقیبش امید کمالوف مبارزه میبرد. آفرین در این وزن برای امید گشتی گرفتن زیاده شاید 130-140 کیلو هم وزن داشته باشد. این پهلوان امید کمالوف است. با یخشبکوف فیضعلی
پیراهن سفید دارد. دو پهلوانش اگر بگویم اینا علاقه پهلوانان سابقه دارم بگیم خطا نمیکنم، چون که در گشتن جدا ببینید امید قد بلند، امید کمالوف دو سمت خواهد. اوه امید آرام در زمین این پهلوان 120 130 زیادتر هم داشته باشد وزن با یک امید گشتین میگیرد، اما برای فیضعلی یخشیبویف باشد وزن امید کمی هراس آورده است. حالا امید کوشش دارد تا کمربند رقیب رو دریافت کند. اکنون امید کمربند دریافت کند. ماته دوباره امید حالا برای پیدا کردن گریبان رقیب مخلصان هم صدا دارند. خستگی امید همچنین فیضعلی هم خسته شده است. نه برای یخشیبکوف فیضعلی برای این پهلوان پیراهن سفید پوشیده دو شیدارشان دادن. امید کمالوف باشد پیش می رود. فیضعلی یک وزری را کار میکند بالاخره امید. حالا دوباره مرکز وزری نشان داد و فکر میکنم در این حالت تکرار هم دیدن ممکن است که در حالت تکرار اگر نشان میدادن خوبتر بود. تو این لحظه باز پس میگیرند وزری رو. بله قبول دارم برای امید. کمالوف دوباره برگشت و وزری رو دادن. حالا برای امید اولین شیدو امید کمالوف رو نشان میدهد دوباره مرکز و میگوید گشتین گیرید. هرچند دوره جستن است رقیب. وقت کمتر از یک دقیقه دیگر
باقی مونده است از نبرد این پهلوانی. مخلصان قسمت امید و قسمت دیگر یخشی بای فیضلی رو دستگیری میکنند. وقت کمی دیگر باقی مونده است. شش 5 اگر در حالت بگذار شده وقت به انجام رسید، یک آذر امید کمالوف رو برنده مدال برنجی وزن جمعی 100 کیلوگرم. اکنون دو پهلوانی که در قسمت فینالی وزن جمع 100 کیلو، پهلوان جوان بسیار هم نوجوان اگر بگویم خطا نمیکنیم، این نکروس نکبخزاده است، پیراهن سفید پهلوان سوخت تحت رهبری فریدون استوپیروف مشق ورزی میکند، از کلوب ورزشی لنگلیفت است. نوکک نکروس در مسابقه جمهوری میون نورسان گشتی گرفته بود، نشان کیلو به دست آورده بود. اکنون رقیبی و فریاد شیخوف است. برای همگان معلوم است این پهلوان 100 کیلویی گشتنی جدا حالا در وزن جمع 100 کیلو میگیرد. ببینید شیخوف در حال برای نکروس رو از اوستین و گریبان داشتن حرکت دارد، اما شیخوف در حال کمیکات رو داشت. پهلوان نوجوان سوختی باشد، از این حالت خود را رها کرد. حالا داشتن شیدوی اول برای نکروس نکبخت زاده برای یک طرف داشتن و به قول دیگر میگه تکیه یا پر میگویند موندن. شیخوف حالا نکروس اکنون امکانیتی خوب هم دارد. نکروس خیلی جوان است، تجربه شیخوف در گشتن ملی در گشتن جدا زیادتر است، از این خاطر حالا شیدای دویم هم برای این پهلوان ولایت سوخت دومین شده.
یک حرکتی لازمه برای فریاد. مخلصان فریاد میکنند تا اینکه او پیش گذارد. اما نیکروس شیدو سیوم تهدید برای باخت است. در حالت به هر دو هم شیدو دادن. نه در اینجا نیکروس حالت اسای کامی فریاد شایخوف. از این حالت برآمدن کار مشکل است برای نیکروس بخشزاده. و همین طریق 20 ثانیه پشت سر می شود شایخوف فریاد با گرفتن نشان طلایی در وزن جمعی 100 کیلو میسر می شود و رقیب او شد در مقام دوم. حالت تکرار رو میبینیم در اینجا. چگونه بود حالت چگونه اشتباهی نیکروس و شایخوف از این فرصت مناسب استفاده برد و برنده مدال طلا شد. دوستان عزیز همین جانیز گزارش ما به انجام رسد. شبکه ورزش 2 روز از مسابقه جمهوری نمود گشتن جدا پیشکش شما گردانید. شاد و پیروز و سربلند باشید.